الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، محمد وآله وأصحابه أجمعين۔ اللہ تبارک و تعالی وتی کلام پاک توکا فرمائنی، إن الدين عند الله الإسلام۔ بے شک کہ اللہ ءِ گورا دین، قانون، مذہب آ اسلام ایں۔ اور اگر ما اشی ءَ صافیں اور صرف ہما الفاظاں قرآن ءِ ترجمہ بکنیں تو اے وڑ بی، إن الدين، بے شک کہ دین، عند الله، اللہ ءِ گورا، الإسلام، اسلام انت۔ اے آیت ءَ ہمے معلوم بی کہ اللہ تبارک و تعالی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بگر تاں قیامت ءَ آؤکیں ہمک مردم ءِ واسطہ آخری دین ایں اور آئی ءَ بعد دگہ دین نے۔ اللہ ءِ گچین کتگیں دین ہمش ایں اور ہر کہ اللہ ءَ منیت، روز آخرت ءَ منی، آئی سرا واجب ایں کہ آ اسلام سرا عمل بکاں، ہمے دین سرا عمل بکاں اور ہمے دین توکا اللہ تبارک و تعالی ءِ تیار کتگیں جنت ءِ راہ و رہبندانی سرا برو، ہمے دین ءِ مطابقا۔ مرچی باندا ما باز مردم گندیں کہ آ ہمے دعوی ءَ کناں یا ہمے گپ ءَ جناں کہ مذہب درہا شراں، ہر کہ اے مذہب ءَ اختیار کاں، آ مذہب ءَ اختیار کاں، درست یکیں راہیگاں، درستانی مقصد یکین ایں، درست مردم ءَ پہ جنت ءَ براں۔ باز مردم ہمے فکر ءِ مردم ایں۔ بلے اے وڑ نہ ایں۔ اللہ تبارک و تعالی ءَ اے مذہب کہ دیم داتگاں، اے پیغمبر کہ دیم داتگاں کہ پیسرا لہتے ادیان بوتا اور پیسرا لہتے پیغمبر بوتا، اللہ تبارک و تعالی ہما وقت ءِ مطابق ءَ راہ داتگاں۔ ہما وقت ءِ مطابق ءَ کہ آ وقت گوما ہما دین، ہما مذہب، ہمائی مطابقت بوتا، تو اللہ ہما آہانی واسطہ ہما مطابق یک شریعتے دیم داتا۔ ہمے یکیں شریعت ایں کہ اپڈیٹ بوان ایں۔ اللہ تبارک و تعالی اشیا وقت ءِ مطابق ءَ اشی توکا کسانیں کسانیں تبدیلی آران کتا۔ یہودی مذہب بوتا، عیسائی مذہب بوتا، اور اللہ تبارک و تعالی ءَ درستانی کتابانی توکا ہمے گوشتا کہ پدا یک پیغمبرے کیت ایں کہ آ آخری پیغمبر بی اور درستانی بی۔ آ پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ایں۔ ہنچو کہ اللہ تبارک و تعالی وتی کلام پاک توکا فرمائنی، ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ بے شک کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبیانی آخری نبی ایں۔ نبی چمائی ءَ دیم ختم باں، رسول چمائی ءَ دیم ختم باں، آئی ءَ بعد دگہ رسول نیے۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وت فرمائنت، أنا خاتم النبيين، من پیغمبرانی آخری آں، لا نبي بعدي، چہ من و بعد دگہ نبی نیت ایں۔ تو اے اسلام ہمے دین ایں کہ آخری دین ایں اور آخری وقت ءَ چدا و بعد تاں قیامت ءَ دگہ دین نیت ایں، ہمے مذہب، ہمے وقت ءِ مطابق ءَ، ہمے تاں قیامت ءَ آؤکیں وقت ءِ ہمک تقاضا ءَ پورا کنوکیں اور آئی ءَ چپ و چاگرد کنوکیں دین ایں کہ آ اسلام ایں۔ اللہ تبارک و تعالی گوشی، نوں چدا چہ ہما مردمانی گپ باطل بی کہ آ گوشاں، ہر کس وتی دین سرا صحیح ایں۔ باز مردم ما اشکتا گوشتا، لکم دینکم ولی دین، اے شمئے واسطہ شمئے دین و مئے واسطہ مئے دین۔ ایشی مطلب اے نہ کہ لکم دینکم ولی دین، ہر کس وتی دین سرا صحیح ایں، ایشی مطلب اے نہ۔ اے گپ ءِ ہما انداز ایں کہ یک مردمے نہ منی، تو آئی ءَ گوشے شر انت، پر تو، تو وتی راہ ءَ بگر و برو، من وتی راہ ءَ گران و رواں، بلے اشی مقصد اے نہ کہ تئی راہ ہم صحیح ایں، منی ہم صحیح ایں۔ صحیح یکے بی، فماذا بعد الحق إلا الضلال۔ اللہ تبارک و تعالی فرمائنی، حقا بعد چی ہستیں بغیر گمراہیا؟ یعنی یکے حقیں، یکے باطلیں، دگی سیمی در راہ نے، یا حق یا باطل۔ تو حق اسلام ایں، ہرکہ اسلام ءِ سرا عمل کن، اسلام ءِ ہما راہ و رہبندانی سرا برو۔ دگہ جاگہ اللہ تبارک و تعالی فرمانی، ومن یبتغ غیر الاسلام دینا، ہرکہ کہ اسلام ءَ بغیر دگہ دینی شوہاز کن، دگہ دینی پر وتا پسند کن، فلن یقبل منہ، گڑا آئی واسطہ قبول کنگ نبی، وہو فی الآخرۃ من الخاسرین، اور آخرت روچا آ چہ تباہ کاریں مردمان بی، تاوان باریں مردمان بی، تاوان کاریں مردمان بی کہ آہانی عمل، اعمال درا برباد و تاوان و نقصان توکا بوتگاں۔ اسلام ءِ سرا انچو کہ باز مردم وتا مسلمان گوشی، بلے اسلام ءِ بازیں چیز نہ مناں۔ ما شما گندیں معاذ رضی اللہ عنہ وقتی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یمنیانی گورا رہ دا، گڑا آئی ءَ گوشتی، انک تدعو قوما من، انک تأتی قوما من اہل الکتاب، اے معاذ، تو اہل کتاب کرا روگا ئے کہ یہودیاں یا عیسائیاں کہ آں کتاب دیگ بوتا۔ فلیکن اول ما تدعوہم الیہ شہادۃ ان لا الہ الا اللہ۔ اولی چیز کہ تو آہاں توار جنے آئی نیمگا، آ ہمے گواہی دیگ بہ بی، ہمے گواہی ایں، یعنی ہمے اقرارا بکناں کہ اللہ بغیر دگہ الہ نے اور محمد رسول اللہ اللہ ءِ پیغمبر ایں۔ اور پدا گوشتی، فإن هم أطاعوك لذلك، اگر آہاں تئی اے گپ منّے، فإن هم أطاعوك لذلك، اگر اے گپ اش منّے، گڑا آہاں بگوش گوں کہ ان اللہ قد افترض علیکم خمس صلوات فی یوم و لیلہ، کہ شپ و روچا شمئے واسطہ پنچ نماز فرض کنگ بوتا۔ دیما پدا آ دگہ ارکان بیان بوتاں، اگر اشش منّے گڑا زکات ءِ حالش بدئے، اشش منّے روچگ ءِ، اشش منّے اور حج ءِ، ہر کسی گنجائش ءَ بی۔ یعنی اے درا اسلام ءِ ارکان آں۔ چو نہ بی یکے وتا نام ءَ اسلام ءِ کنت و اور اسلام ءِ ارکانانی سرا عمل نہ کن۔ وقتی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا آیات اسلام ءِ نازل بوتاں اور اسلام ءِ فضیلت سرا کہ گپ ات، یہودیاں گو ما ہوں مسلمان ایں، پرچہ مسلمان ءِ معنی ہما مردم کہ آ وتا تسلیم کن اللہ ءِ واسطہ، اللہ ءِ احکامانی دیما۔ آہاں گوشت ما ہم مسلمان ایں، ما ہم اللہ ءِ احکامانی سرا ایں۔ یعنی آر شما اللہ ءِ نیمگا توار جنگا ایں، ما ہوں اللہ ءِ نیمگا توار جنگا ایں۔ شما وتا مسلم گوشے کہ اللہ ءِ فرمانانی دیما شما وتی سر تسلیم کتا، شما وتی سر جکینتا، شما وتی خواہشاتا ہمائی حکمانی پابند کنے، گڑا ما ہم ہمے چیزے داعی ایں، گڑا اے حساب ما ہم مسلمان بوتیں۔ گڑا اللہ تبارک و تعالی پدا حج ءِ فرض بیان کو اور حج ءِ فرضیت نازل بو، وللہ علی الناس حج البیت۔ اللہ ہمے آیت نازل کو کہ اللہ شمئے مردمانی سرا فرض کتا، ہما مردم کہ آئی وس و واکا ایں کہ آ حجا بروتیں۔ نوں یہودیاں آ کت نہ کو، آہاں ہما ترتیب کہ وتی بنائینتگا، کہ آئی ذریعہ آہاں وتا ہمے لین توکا داخل کنگے کوشش کو، گوں ہمے حکم آیگا آ درتکاں۔ نوں ہمے وڑا یک مردمے اسلام وتا مسلمان گوشی، بلے آ نمازا نہ منی کہ نماز آہانی سرا فرض ایں۔ اور باز ہا گوشاں ہشکیں ذکر، ہشکیں ذکر کارا نیے۔ اللہ تبارک و تعالی نماز فرض کتا، ذکر فرض نئے۔ ذکر ہما چیزے کہ مردم یعنی تطوعاً مردم کنتی۔ مردم اے لازم نہ کہ او ذکرا وقت نے، اذکاراں چشیں خاصیں وقت نے کہ آ ٹیمبا مردم اش مکن تو مردم گناہگار بی، بلے نماز اے وڑ نہ۔ نماز فرض ایں پنچ ٹیمبا مردمانی سرا۔ اے پنچیں ٹیمبا آ ہچ مکن، آ گناہگار ایں، خطاکار ایں، اگر پزور اش نہ کن، آ کفر توکا رو۔ پرچا اللہ پیغمبر فرمائنت، بین العبد و بین الکفر ترک الصلاۃ، کہ مردم ءِ کافر ءِ و غیر کافر ءِ درمیان ءَ، بندہ ءِ درمیان ءَ فرق نماز ئیگ ایں۔ اگر نمازی داشتگ گوں آ مسلمانی رد توکا شامل بی، اگر نہ نمازی گوں نہ ایں، آ ہچ مسلمانانی توکا شامل نہ بی۔ اللہ تبارک و تعالی ذکر و اذکار ءِ کہ گپا جاں، گڑا چہ نمازا و رندی جاں، فاذا قضیتم الصلاۃ۔ اللہ فرمائنی، وقتے کہ شما نماز کو، فاذکروا اللہ قیاما وقعودا وعلی جنوبکم۔ نوں اللہ ءِ یادا بکنے ہر وقتا، نندکائی، اوشتکائی، وپسکائی، ہر حالتا مردم اللہ ءِ ذکرا بکن۔ دیما فرمانی، فإذا اطمأننتم فأقیموا الصلاة إن الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ اے گپا بزانے کہ نماز وقت سرا شمئے سرا فرض کنگ بوتا کہ نماز اوقات ہا اللہ معین کتگاں آ اوقات۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا اسلام محبت مئے شمئے دلانی توکا بنادینات اور مارا شمارا شریں مسلمان جوڑ بکنا اور اسلام سرا مارا عمل کنگے توفیق بدیا۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔